بوت کن۔ بلے شما مئے چاروکاں سرپدی انٹرنیٹ وتی اہمیت و ارزشت مرچی دورا چچو ضرورت ہے؟ شرپ دار اشکوکاں سرپدی دے۔ شما زانے کہ ہمائے کہ 21ویں صدی اتکگے، دنیا یک گلوبل ولیج توکا کنورٹ بوتگے۔ جی۔ مرچا دنیا آ دنیا نہ، فار ایگزامپل شما گندگائے، مرچی کووڈ وجہ پورا دنیا بندے۔ بلے 100 ایئرز بیک کہ اسپینش انفلوئنزا اتکگے یا باقی ڈیزیز اتکا، آ چو اسپریڈ نہ بوتگے نا۔ جی۔ آئی وجہ میں بوتگ کہ آ ٹائم دنیا اکا روگ و آیگ و ایئر سروس و باقی چیز اکا دنیا کنیکٹڈ نہ بوتگے۔ مرچی دورا دنیا ٹرانسپورٹ ذریعہ کنیکٹڈ ہے، دنیا انٹرنیٹ ذریعہ کنیکٹڈ ہے، مرچی دنیا پورا حرکت توکا ہے۔ ہاں۔ او اے دنیا یک گلوبل ولیج جوڑ کرتگے انٹرنیٹ سروس۔ جی۔ دنیا ء ہر چکی کار بوگا مرچی انٹرنیٹ مزن مزن رول ادا کنگا ہے۔ جی۔ او اے دورا انٹرنیٹ بند کنگے مقصد ایشی کہ تو ہما ایریا ء، ہما ایریا ء مردما تا دنیا چے بیک کنگ لوٹی۔ تو دنیا، تو آ ایریا ء مردما دنیا ء گما کنیکٹ کنگ نہ لوٹی۔ مرچی فار ایگزامپل من ادا شال ء نشتگو، منی کرا نیٹ است، اویلیبل است، بلے ہما مردم کہ کلات ء نشتگا، ہاں۔ کلات ء یک پبلک لائبریری بھی نے، ہاں۔ کلات انسٹیٹیوٹس آنی توکا نیٹ بھی نے کہ یک ڈیجیٹل لیکچر بچارا یا یک نوکی چیزے بچارا، اودا ڈیجیٹل لائبریری بھی فیسلٹی نے۔ نو کلات اسٹوڈنٹ او کوئٹہ اسٹوڈنٹ تو چو کمپیئر کرت کن؟ تو دنیا چ پورا اسٹوڈنٹ دور دارگے۔ جی۔ مکرانا یونیورسٹیز است، ٹھیک ہے، یونیورسٹی، بلے آ یونیورسٹیز آنی فیسلٹیز آ تو خضدار یونیورسٹی یا کوئٹہ یونیورسٹیز آ، آرا تو کمپیئر کرت نہ کنے۔ پرچا کہ آ ڈے ٹو ڈے کنیکٹڈ نے آ دنیا توکا۔ آ چیزا گوشدارگا، آ چیزا گندگا، بلے آفٹر the time, ہفتگے پد دگہ ٹائم ہمے وڑ۔ بلے ہما دنیا کہ دنیا گما کنیکٹڈ ہے، آ ڈیلی نیوز فارما بی بی یا ویڈیو فارما بی بی یا ہرچ فارما بی بی دنیا گندگا ہے through social media, through Twitter, through Facebook, through YouTube, آ پورا دنیا مرچی آن the time گندگا ہے۔ بلے تئی ہما اسٹوڈنٹس کہ یا تئی ہما مردم کہ دنیا چہ دور دارگ بیتگا یا انٹرنیٹ چہ دور دارگ بیتگا، آ ہما ٹائم گما آوار دنیا گندگا نہ، آ انچیں انسیڈنٹ بھی، انچیں نیوز بھی دنیا توکا آ آوڑ گندگا نہ۔ فار ایگزامپل کووڈ ہے نا، مردم گوشگا کہ 3 منتھ کووڈ اتکا، کووڈ 3 منتھ نہیں اتکا، کووڈ 19 نے نام 2019 اتکگے۔ آئی نام بھی مینشن ہے، بلے ما مردم گوشگا ہے کہ 3 منتھ اتکگے۔ ایشی وجہ چی ہے؟ پرچا کہ آ صرف کووڈ لاک ڈاؤن پد گندگا۔ لاک ڈاؤن چہ پیش آ کووڈ گندگا نہ۔ ایشو ہمیشی کہ مئے مردم دنیا گما ڈائریکٹلی کنیکٹڈ نہ۔ مرچی کووڈ واسطہ چی بوگا ہے تو فون ملائنے گڑا فون سرا گوشی کہ احتیاط لازمی ہے، فلانی، فلانی، فلانی۔ بلے اگر تئی مردمانی کرا انٹرنیٹ ببوتے، آ دیستگا کہ مرچی کووڈ سچویشن چی ہے، کووڈ چہ تو چو ترا بچارینگے، کووڈ وجہ تو پینک ہے، پینک نے، کووڈ وجہ تو احتیاط کنگے، کنگے نے، آئی وجہ چی ہے؟ انٹرنیٹ۔ جی۔ انٹرنیٹ نہ بوگ، مئے دنیا ہاں، مئے ورلڈ سک، مارا چہ ورلڈ چہ سک پشتا کرتگے۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، چو گپ بوگا ہیں، آن لائن کلاسز ہے، و پدا نیٹ ہے، و آسراتی ضرورت ہے، لازمی ہے۔ مرچیگیں دورا کہ دنیا چا 8 سال کے دیما روان ہے، انسان زندگی